آئی۔ ملک صاحب، اے ملک جی، فون نہیں چھوڑ سو ذرا۔ آواز آئی۔ او کلی کر کے چھڈ گیا مینوں، کلی کر کے چھڈ گیا مینوں، پا گیا اے وچ فکراں۔ پاٹی لیر پرانی بانو، پاٹی لیر پرانی بانو، چھڈ گیا اے وچ فکراں۔ پاٹی لیر پرانی بانو، پاٹی لیر پرانی بانو۔ میرے بھائی بابو رفاقت ستی، سرفراز ستی، عاقب ستی، رب نواز ستی، میرے نیڑا تلک، میرے بھائی پیر ستی مالدار، ثاقب فاروق ستی، سائیں باور صاحب، سائیں یاسر، سائیں ناصر صاحب، انہاں سب نے اجازت۔ ملک صاحب آنے ٹر چلے دلدار پیراں دے۔ تے میں آکھاں جی میں راہ اپنی ٹرسن، میں کیا انہاں کو صحیح دساں۔ آواز آئی۔ کیا آیا؟ او صورت تیری قیمت دے کے لال لال غلام۔ بابا تیرے دی راکھی کر کر، بابا تیرے دی، بابا تیرے دی راکھی کر کر ساری عمر گزاری۔ پھل کھاون دا ویلا آیا، پھر گئے ہور بمبارے۔ پھل کھاون دا ویلا آیا، پھر گئے ہور بمبارے۔ او کالے کل نال زلف سجن دی، کالے، کالے، کالے ہائے۔ کالے کل نال زلف سجن دی، کالے کل نال زلف سجن دی، ہتھ لے اڑ کیڑا۔ پیر صاحب لانے پہ میں موڑنا پھر ٹائم لانا۔ بہت مہربانی جناب بھائی۔ اے بھائی جان، سائیڈ پر ہویا۔ کیڑے انداز نال؟ او کالے کل نال زلف سجن دی، کالے کل نال زلف سجن دی، ہتھ لے اڑ کیڑا۔ نینا دے وچ نینا پا کے، لگو دل میرا۔ نینا دے وچ نینا پا کے، لگو دل میرا۔ اک دن مولا کرم کریسی، رل سکاں نال میں۔ اک دن مولا کرم کریسی، رل سکاں نال میں۔ ملک صاحب، تساں آلی سائیڈ زیادہ رولا نہیں پانی، تے ماڑے آلی سائیڈ کسے رولا پایا۔ تساں آخنا کہ جواب۔ ہجر تیرا دے پانی منگے، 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 خون نہ دے میرا۔ ملک صاحب، میری سائیڈ تکی ہے، آواز اسی۔ جی کردا وے تینوں کول بٹھا کے، کد پرانے چھیڑاں۔ جی کردا وے تینوں کول بٹھا کے، کد پرانے چھیڑاں۔ باقی انہاں نی سائیڈ رولا بہوں پانی۔ اصل جیڑی اوئے آویں، آویں، نہ چلاویں، اوئے آویں، آویں، اوئے آویں، آویں، نہ چلاویں، دسیا جاتی اسرے دی۔ آئی نی پور محمد بخشا، لے کے آس چمن دے۔ آئی نی پور محمد بخشا، لے کے آس چمن دے۔ واقعی جی ماشاء اللہ۔ مان گیا جی، تہاڑی سائیڈ رولا پایا اور اٹھ اٹھ کے رولا پایا۔ پرانے کڑیال ہے جی۔ تے سارے دوستاں نی چاہت دے مطابق ایک طرز میں پیش کرنا تے آواز آئی۔ ہجر دے راجے پانی منگے، ہجر دے راجے پانی منگے، کھوہ نہ نہ لینا۔ اے ماڑی سائیڈ ہے۔ ہجر دے راجے پانی منگے، ہجر دے راجے پانی منگے، کھوہ نہ نہ دینا۔ جی کردا تینوں کول بٹھا کے، ہائے ہائے، جی کردا تینوں کول بٹھا کے، او جی کردا تینوں کول بٹھا کے، جی کردا تینوں کول بٹھا کے، ہر دکھ میں پورا چھیڑا۔ تھوڑے تھوڑے ٹائم میں تھوڑا تھوڑا ٹیسٹ۔ یاسر صاحب پتہ نہیں نظر نہیں آ رہے۔ آواز آئی، اک اک کر دو بول بول کے، کیونکہ ماڑی سائیڈ جیڑی ہے، بے تاب ہے۔ او کیڑے انداز ہے؟ او کی ہویا جے، کی ہویا، کی ہویا جے، کی ہویا، سدا نکلی میں قیدی رہنا، سدا نکلی میں قیدی رہنا۔ ہک دن مولا کرم کریسی، ہک دن مولا کرم کریسی۔ او رل وسنگا او سنگ میرا، رل وسنگا سنگ میرا، میرا، رل وسنگا سنگ میرا، سجنا رل وسنگا سنگ میرا، سوہنے رل وسنگا سنگ میرا۔ سجنا باجے، اوئے سجنا باجے، آرام نہ آوے۔ سجنا باجے، او سجنا باجے، آرام نہ آوے۔ چل پئیے، ہائے چل پئیے، پئیے جڑ کے۔ ککڑ باغ وچ نہیں آیا، ککڑ باغ وچ نہیں آیا۔ اجے وہ شہزادہ مڑ کے۔ راجہ کریم کرنائی، راجہ سرکار، اویس سرکار، اویس کرنائی، سفروز ستی، شاہد ستی، عامر ستی، فیصل ستی، حسین ستی، زاہد ستی علی پور۔ یہ آواز آئی۔ شہزیب علی ستی، عمیر ستی، الیاس ستی، نگار ستی، فرزین ستی۔ میں تساں کی ایک اور تحفہ دینا، تھوڑا انرجی بوسٹ اپ کرنے نا، کیڑا؟ رشا جنازہ۔ ایک اگر دوست اگر مائنڈ نہ کرے، بہی جاؤ تو ڈبے نا سارا آواز دے۔ مہربانی ہوسی تساں۔ رشا جنازہ۔ نہ مڑ جانا۔ مہربانی سجی۔ رشا جنازہ۔ بس آ رہا۔ نہ بھول جانا، میں تیرے بن نہ جی سکوں گا۔ تو چلی آنا۔ پشتو چ کیا ہونا پٹھان، پیرو۔ میرے دادے سے نہیں کڑم بازار دا لڑم۔ پاسو دا نہ کوئی دم، پاسو دا نہ کوئی دم۔ پٹھان آنا کہ میں تیرے عشق وچ، تیرے پیار وچ اتنا محو ساں۔ بازار گیا ساں، دو گھراں دا سامان لین واسطے، او بھل گیا۔ تے ہن پشتو سنو، ترجمہ کری سکیا نا۔ میرے دادے سے نہیں کڑم بازار دا لڑم۔ پاسو دا نہ کوئی دم، پاسو دا نہ کوئی دم۔ رشا جنازہ، رشا جنازہ، رشا جنازہ، رشا جنازہ۔ گھاگرا گروپ، جناب میجر ساگر صاحب چوہدری اور آل سائیں لکھا سرکار، یہ جتنے مریض ہیں یا جتنے انتظامیہ ہیں، سارے سب اور سارے بھائی محمد اسحاق صاحب، طاہر محمود، قمر محمود، واسط محمد الاخبار، سمر عباس، گاڑی نمبر 153۔ یا قربان۔ ایک آخری گل تساں پیش کرنا تے پھر تساں شعر سناساں۔ راجہ عتیق صاحب سانٹی، راجہ عادل صاحب، راجہ افروز سانٹی، راجہ ویس، راجہ بابر، راجہ فرید صاحب، راجہ زبیر صاحب، راجہ راحیل صاحب، راجہ ممتاز صاحب، راجہ بلال صاحب، راجہ یعقوب صاحب، راجہ شہباز سخی صاحب، راجہ مراز، راجہ عاقب، راجہ افراز، راجہ عادل۔ سیاسی برادران، بڑا سبق آموز شعر تساں پیش خدمت کرنا۔ بابا بلھے شاہ سرکار لکھتے نے، ہک پاسے او رہن وادی، ہک پاسے او رہن وادی، تے ہک پاسے دیوبندی۔ اگے پچھے شیعہ سنی، سجنو ڈاڈھی فرقہ بندی۔ وچ وچلے ساڈا کوٹھا، قسمت ڈاڈھی اے مندی۔ ہک محلہ، ہک محلہ تے اٹھ مسیتاں، ہک محلہ تے اٹھ مسیتاں، او تے کاہدی کراں پابندی، او میرے اکھ ککڑی دی، میرے اللہ دے اکھ ککڑی دی، میرے سنتی ککڑی دی، میری ککڑی بول دم، ٹھیکیدار محمد ضمیر صاحب، برما ٹاؤن نا تعلق، جاوید پیارے صاحب، محمد ارشد محمود، سائیں محمد نزاکت اور تنویر کیانی، ساڑے بھائی راجہ غلام سرلائی نا تعلق، راجہ نواز آف سرلائی، راجہ بابر آف سرلائی، خلیق ستی، عتیق ستی، عبدالستار صاحب، راجہ ویس سرلائی، ستی، ہارڈویئر کوٹلی سٹیاں، فخر ستی اور میرے بھائی راجہ فرید صاحب آف سرلائی۔ عثمان صاحب ساڑے بھائی ہیں، انہاں نے چار اور میرے بھائی منشی انصر محمود صاحب، انہاں نے ایک خصوصی جواب۔ بالخصوص نائیک محمود فخر تمیر، نائیک زلفی صاحب دی بیادی نال تعلق، راجہ تشویق صاحب آف پیر ماجرا، سید امام حسین شاہ صاحب جی، تے جناب حوالدار نثار صاحب، اور جناب ساڑے محترم سردار مہتاب صاحب، راجہ اظہر صاحب، ڈرائیور شاہد محمود، طاہر محمود، قاسم محمود، ڈرائیور آفتاب ستی، کاشف عرف کاشی، اجمال گروپ جی۔ جناب ساؤنڈ آپریٹر شہزاد صاحب، نیر شبیر ستی صاحب، شہزاد ستی، یاسر ستی، نادر ستی، دانش ستی صاحب، ستی گروپ۔ ایک منفرد جئی طرز تساں کی سنانے ہاں، اس تو بعد پھر محفل رنگ کی تبدیلی کریں۔ سجنا بعد چرناں پئیے جڑ کے او ماہیا۔ ککڑ گاں کتی نہیں آیا ہے۔ او تے اجے شہزادہ اجے شہزادہ مڑ کے لاڑی ہور سی تے ہور یاد آ گئی۔ جھوم چرکڑا سائیاں لا میری ککڑ والی چیز ہے۔ جھوم چرکڑا، چرکڑا، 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 جھوم چرکڑا، سائیاں دا میری ککڑ والی چیز، ککڑ والی چیز، ککڑ والی چیز، ککڑ والی چیز، ککڑ والی چیز۔ جھوم چرکڑا، چرکڑا، جھوم چرکڑا، چرکڑا، جھوم چرکڑا، چرکڑا، جھوم چرکڑا، سائیاں دا میری ککڑ والی چیز، ککڑ والی چیز۔ واہ واہ۔ رات پوے تے بے درداں نوں نیند پیاری آوے۔ رات پوے تے، ہائے رات پوے تے بے درداں نوں نیند پیاری آوے۔ رات پوے تے، ہائے رات پوے تے، رات پوے تے بے درداں نوں نیند پیاری آوے۔ رات پوے تے، رات پوے تے بے درداں نوں نیند پیاری آوے۔ رات پوے تے بے درداں نوں نیند پیاری آوے۔ درد منداں نوں تانگھ سجن دی، درد منداں نوں تانگھ سجن دی، ستیاں یار جگاوے۔ جھوم چرکڑا، چرکڑا، جھوم چرکڑا، چرکڑا، جھوم چرکڑا، سائیاں دا میری ککڑ والی چیز، ککڑ والی چیز، ککڑ والی چیز، دریا بنٹن والی چیز۔ جھوم چرکڑا، چرکڑا، جھوم چرکڑا، سائیاں دا میری ککڑ والی چیز۔ کی ہویا جے قیدی ہویا، سدا نہیں قیدی رہنا۔ بہت غلطی ہویا۔ کی ہویا جے ہرے، کی ہویا جے، کی ہویا جے، کی ہویا جے قیدی ہویا، سدا نہیں قیدی رہنا۔ کی ہویا جے قیدی ہویا، سدا نہیں قیدی رہنا۔ کی ہویا جے قیدی ہویا، سدا نہیں قیدی رہنا۔ کی ہویا جے ہرے، کی ہویا جے، کی ہویا جے ہرے، کی ہویا جے، کی ہویا جے قیدی ہویا، سدا نہیں قیدی رہنا۔ اک دن مولا کرم کریسی، اک دن مولا کرم کریسی، رب سدا سن دینا۔ جھوم چرکڑا، چرکڑا، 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 جھوم چرکڑا، سائیاں دا میری ککڑ والی چیز، ککڑ والی چیز، ککڑ والی چیز، سائیاں ککڑ والی چیز، ککڑ والی چیز۔ جھوم چرکڑا، چرکڑا، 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 جھوم چرکڑا۔ عمران ایک منقبت پیش کرسی، تب تک اساں ایک دو منٹ ریسٹ کرنے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب سے پہلے تو میں ساری دوستاں کی السلام علیکم آکھساں اور اتھے اس مبارک محفل اپر تساں سارے نشنا اللہ پاک اپنی بارگاہ چ قبول کرے۔ سوہنے سکے نے در پر آیا تو دسنے کہ لجپال جڑے ہونے وہ لج رکھنے ہونے۔ تے میں وی اتھے آیا تے دل ماڑے چ سا بھئی سخی سلطان باہو رحمۃ اللہ علیہ نا کلام محفل اچ، میں کدے اگے کہ محفل اچ پڑھیا نہیں، لیکن اج پتہ نہیں کیوں دل سا اس محفل اچ پڑھساں۔ تے سدھا اندر آیا تے اتھے سلام کیتا تے سوہنے سخیاں کے اس گل کی گزارش کیتی تے الحمدللہ مائک ماڑے ہتھے چ آ۔ تے جے سانس ہوئی تے تساں کی سخی سلطان باہو رحمۃ اللہ علیہ نا کلام سناساں۔ پیر صاحب اجازت۔ الف اللہ، چمبے دی بوٹی، میرے من وچ مرشد لائی ہو۔ نفی اثبات دا پانی ملیا، ہر رگے، ہر جائی۔ اندر بوٹی ہے مشک مچایا، تے جاں پھلن تے آئی ہو۔ جی مرشد میرا شالا باہو، جے بوٹی لائی ہو۔ پنج محل پنجاں وچ چاڑھن تے دیوا کت ول کریے۔ ہو۔ پنج محل پنجے پٹواری تے حاصل کت ول کریے۔ ہو۔ پنج امام پنجے قبلے تے سجدہ کد ول کریے۔ جے مرشد سر منگے باہو، تے ہک پل دیر نہ کریے۔ اے تن میرا جے چشمہ ہووے، تے میں مرشد ویکھ نہ رجاں۔ لو لو دے منڈ لکھ لکھ چشمے، تے ہک کھولاں ہک کجاں۔ تے اتنا ڈٹھیاں مینوں چین نہ آوے، تے میں ہور کدے ول بھجاں۔ مرشد دا دیدار باہو، مینوں لکھ کروڑاں حجاں۔ جزاک اللہ جی، اللہ پاک سب کو جزائے خیر۔ جزاک اللہ جی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جتنا دیا سرکار نے مجھ کو، اتنی میری اوقات نہیں۔ جتنا دیا سرکار نے مجھ کو، اتنی میری اوقات نہیں۔ یہ تو کرم ہے مولا حسین کا، ورنہ مجھ میں اسباب نہیں۔ میرے قابل احترام اور جناب ملک منیر صاحب، بڑی اچھی محفل تساں سنائی۔ میرے محترم جناب صاحبزادہ فیصل ستی صاحب نی چاہت سی کہ آئٹم میں درباری پیش کراں۔ بالخصوص ساڑے بھائی جناب طاہر ستی صاحب کی نذر میں کرنا۔ پھرساں تیرے دربار صفدر، او جیہڑیاں خدمتاں دی خدمتگار آئیاں۔ نعرہ ماریا اے، نعرہ ماریا اے، او ڈبدا جانا ساں، سائیں ٹکے مینوں تاریا اے۔ او ڈبدا جانا ساں، سائیں ٹکے مینوں تاریا اے۔ کیا بول، مرشد پاک کی زبان۔ اسے کولے دکھیاں دا کم بنیا اے۔ اسے کولے دکھیاں دا کم بنیا، سرکار فقیر منیا۔ اسے کولے، اسے کولے، اسے کولے، اسے کولے دکھیاں دا کم بنیا، سرکار فقیر منیا۔ سرکار فقیر منیا۔ پیر منیا، ہائے پیر منیا، مینوں ایسا اللہ دا فقیر منیا، مینوں ایسا اللہ دا فقیر منیا۔ سرکار فقیر منیا، سرکار فقیر منیا۔ قدر میری صاحب توں وڈیائیاں۔ قدر میری صاحب توں وڈیائیاں۔ میں گلیاں دا رولا کوڑا، میں گلیاں دا رولا کوڑا، میں چڑھایا ساہیاں وے۔ سب ہے، سب ہے، دکھیاں دا کم بنیا، سائیں ٹکا سرکار فقیر منیا، سائیں ٹکا سرکار فقیر منیا۔ پیر منیا، ہر پیر منیا، مینوں ایسا اللہ دا فقیر منیا، مینوں ایسا اللہ دا فقیر منیا۔ سب ہے، سب ہے، دکھیاں دا کم بنیا، سائیں ٹکا سرکار فقیر منیا، سائیں ٹکا سرکار فقیر منیا۔ دوروں دوروں دنیا آئی، میں بھی گھر تے آیا۔ دوروں دوروں، دوروں دوروں، دوروں دوروں دنیا آئی، میں بھی گھر تے آیا۔ میں یا جد تے کرم کما دے، میں یا جد تے کرم کما دے، کملی والیا ساہیاں وے۔ اسے بوئے، اسے بوئے دکھیاں دا کم بنیا، سائیں ٹکا سرکار فقیر منیا۔ اسے بوئے دکھیاں دا کم بنیا، سائیں ٹکا سرکار فقیر منیا۔ سائیں ٹکا سرکار فقیر منیا۔ سائیں ٹکا سرکار فقیر منیا۔ اسے بوئے دکھیاں دا کم بنیا، سائیں ٹکا سرکار فقیر منیا۔ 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 قاری صاحب، ہن جیہڑا تھوڑا جیہا ٹائم ہے، تساں کی دو چار شعر سنانے ہاں۔ جناب آل فدائی فورس ترنائی، جناب یاسر سرکار کوٹلی ستیاں، راجہ غلام ستی صاحب، راجہ بابر، راجہ فرید صاحب، راجہ عتیق ستی صاحب، منشی انصر ستی صاحب، راجہ بلال صاحب، راجہ ستار صاحب اور ساڑے بھائی راجہ خرم صاحب کی کاظمے نال تعلق۔ جناب اسد ستی پردیسی آف قطر، سبقت ستی صاحب جی۔ وقاص کیانی، اویس عاجز، راجہ عدنان یو اے ای، راجہ حمید منگرال، ندیم ستی، ارسلان کیانی چراہ، علی جٹ کھنہ تل، اور خصوصی چاہت جناب ساڑے بھائی فہیم عاجز صاحب۔ میں شعر سائیں ٹکا سرکار نا شعر لکھیا، تساں نی پیش خدمت کرنا ہے۔ شان پنج تن پاک نا شعر لکھیا سائیں ٹکا سرکار۔ پنج تن پاک نا گھرانہ ایک ایسا گھرانہ ہے جس کی کوئی مثال نہیں ہے، بے مثال ہے۔ تے جڑا انہاں نال محبت رکھسی، انہاں پنجاں نال، نہ ہی تے اس کی پل صراط تے کوئی پریشانی ہون لگی، تے نہ ہی قبر وچ کوئی پریشانی ہون لگی۔ تے سائیں ٹکا سرکار لکھتے نے، سجنو، درود لنگھاسن پار امت، درود لنگھاسن پار امت، پل صراط توں کشتی بان پنجے۔ ہائے اتے پنجاں نے سر دو یتیم نے۔ او عالی مرتبہ ذیشان پنجے۔ بڑی پیاری رباعی۔ ایک دوستوں نی چاہت ہے، آل فدائی فورس ترلائی نال تعلق اور کوٹلی سدیاں، ساڑے بھائی یاسر سرکار اور جناب راجہ غلام ستی صاحب، راجہ بابر صاحب، راجہ فرید صاحب، راجہ عتیق ستی، میرے بھائی منشی انصر ستی اور راجہ بلال صاحب اور راجہ ستار صاحب، انہاں بھائیاں نی چاہت ہے۔ اور راجہ عمر صاحب، آڑی فیض نال تعلق، واجد موت، اور جناب عبدالقادر صاحب مغل نال تعلق، محمد حلیم صاحب مغل، اور جناب محمد ندیم صاحب مغل، انتظام مغل نال تعلق، افتخار مغل، اور جناب زمرد باقر مغل گروپ آڑی سیدہ، انہاں بھائیاں نے وی چاہت۔ آواز کیتی ہے۔ آئے کعبہ منیا، اے سجنو کعبہ منیا، گھر رب دا اے۔ بھائی کعبہ منیا، گھر رب دا اے، اندر بتاں دے چھاونی لائی ہوئی سی۔ اے لا شریک دے بندے شریک بیٹھے۔ اے اندر کفر دی کافراں چائی ہوئی سی۔ اک میں تساں نی پیش خدمت کرساں۔ تے فیر دوستاں کول اجازت چاہساں۔ تے اک بڑا مشہور معروف شعر ہے، میرا ہی پڑھیا، تساں ساریاں واسطے۔ تے آواز آئی ہے کس طرح؟ ہو سجنا یاد رکھ دلبر ستان والے، یاد رکھ دلبر ستان والے، او میں نہ ہویا تے کس کی ستایا کرسیں۔ کر کے یار ستار وچ محفلاں دے، او کس نوں دسن لئی سنگیا توں جایا کرسیں۔ او کون سہسی آ تیریاں گل کجڑکاں، گل کجڑکاں، اپنے من توں آپ بتایا کرسیں۔ او نہ کر، نہ کر رحیم دے نال جتنا۔ ہائے مری گیا تے بڑا پچھتایا کرسیں۔ ہائے، ہائے۔ میری آخری فرمائش، کیونکہ وقت قلیل ہے۔ بابو رفاقت ستی صاحب، سرفراز ستی، عالم ستی، خیام ستی، حمید ستی، راجہ عمر ستی، چنزیب ستی اور راجہ چمن گل کوٹا گروپ۔ چنزیب کیانی جی۔ اور چلو۔ اور میرے بھائی آل فدائی فورس ترلائی، یاسر سرکار، راجہ غلام ستی، راجہ بابر صاحب، راجہ فرید، راجہ عتیق ستی، منشی انصر ستی، راجہ بلال صاحب، راجہ ستار صاحب، ستی ہارڈویئر کوٹلی ستیاں جی، انہاں بھائیاں نی چاہت نال اک اک شعر بینڈاں نے رنگ، فیر دوستاں کول اجازت۔ بسم اللہ جی۔ اور میرے بھائی سجاد صاحب درخواست لگا۔ العباس ساؤنڈ سروس، لادران روڈ، علی پور اسلام آباد، اور فرح محسن پیر سید امام حسین شاہ صاحب، اور میرے بھائی حوالدار چوہدری نثار صاحب آف چراغ۔ میرے بھائی مہر ستی، کوٹا 50 نمبر کی۔ تو بعد سارے دوستاں کو اجازت، آخری بیت لکھی تھی۔ پھر اجازت ہے حضور، آخری بیت۔ عرفان ستی صاحب، آصف ستی آف دبئی جی، متین ستی، عدنان ستی، عاطف، اسرار ستی، شانی صنم چوک۔ راجہ فرید اللہ، راجہ بابر، زاہد ستی، یاسر سرکار، شاہد ستی، عامر ستی، ناصر ستی، جہاد ستی، حمزہ ستی، تابش ستی، عتیق ستی، سہیل ستی صاحب۔ تے میرا چھوٹا برادر ہے جی، فیصل، فیصل صوفی، اس نی نذر ہے، اس نے نال جتنے بھی دوست ہیں۔ مبشر ستی صاحب، منیر ستی، فوجی استاد فرحت، ثاقب، فاروق ستی، ترامڑی چوک۔ بالخصوص میرے بھائی طاہر ستی صاحب۔ تے آخری بیت، وہ سارے جو سب ٹائم گزری جاسی پہنچا۔ فدائی فوج جی۔ جدوں دا لٹیا